بس صحیح۔ ایک منٹ ہے، ایک منٹ ہے۔ کجیں ہے، کجیں؟ یک منٹ ہے سر، کم کہ ڈسکرپشن لکھ کے گڑا اسٹارٹ کریں۔ اللہ بخش بیارے، اللہ بخش۔ اللہ بخش کجی؟ کجی؟ ہرچی تو گوشے۔ ادا بھی آواز ٹھیک ہے؟ خالی او خاموش ہے تو۔ او مردم گوش دارا، مردم گوش دارا۔ مردم نشتا۔ آؤ۔ کمو پشتا ہو۔ کمو پشتا، کمو پشتا بھائی۔ کمو پشتا بھائی، سجے مردم بلکائیں۔ چچو، درو ریڈی ہے؟ ہاں۔ لائیو چلان کے لاتی کلپ کو بگڑتی بلے۔ تو ہے نا، ہما دومی کیمرہ کجی تھی؟ منی آ بیگ تو کسان چیز ہے، آئی کیمرہ بیاری۔ تو تی موبائل ایک کے بدے۔ وے۔ کش، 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 کش۔ شروع کنے، شروع کنے، شدی کن، شدی کن، شدی کن۔ دیکھ کنے۔ کمو، کمو پاجی پشتا کنتے بلے ویڈیو سجے فریم کہتے نا۔ تو پیدا کم۔ کمو۔ چوشی نہ بی۔ کمو چو بیٹا فریم تو پائے گا۔ ہاں مولانا۔ آواز کم ہے۔ سکندر بھائی، دھرنا چلا۔ جب تک فیصلہ نہیں ہوگا، دھرنا چلتے ہی رہے گا۔ دم نہ برتے۔ نہ مولانا۔ تو دیما بیا، آجی دیما بیا۔ کمو نزدیک بیا، کمو نزدیک بیا۔ بس صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ کیمرہ کشے کشے۔ ہلو۔ یہ اسپیکر چالو ہے؟ ہاں، اسپیکر چالو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آواز کلیئر نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شما دم برتگے؟ اشیو چالو کن۔ آشان کرا آواز نہیں آئے۔ آواز نہیں، یکی چالو کا۔ چالو کا۔ چالو کا۔ چی بزاں تئی گونج والا چی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ توار نہیں، توار۔ ریاض چالو کر، ریاض آئیں چالو کر۔ ریاض آئیں چالو کن گو۔ وہ چیا مکان۔ بڑبڑ، بڑبڑ، کدی کنے کیمپ دپے بند نہ بیتا، تمبو تو بنگی در۔ آٹو بکس ہے؟ چیز نہیں اسٹینڈ ہے؟ شمبے وقت۔ یہ دیما کئے رہو؟ Hello, testing, hello. نہیں بھائی، نہیں۔ کمو چی بڑھائیں۔ مردم گوشن شر نہیں۔ چیز کم کنے گڑا وہ چشن بھی۔ گرین کہیں۔ چیک۔ Mic check. Mic check. ہاں، گوشن شر نہیں، بتا شر نہیں۔ Hello, hello. ہاں، برابر۔ چیک، میک۔ اچھو، اچھو۔ Mic check. 1، 2، 3، 4۔ ABCD۔ بابو کجائیں بیارتے۔ آؤ۔ درو اتکنا۔ تھوڑا پیچھے۔ تھوڑا پیچھے۔ اردو ہے نا، معلوم ہے؟ انہ جان۔ پریشان ہونے، اصلی بلوچ ہے۔ تذلیل کرنے تو۔ شما انی ایو ایشاں ویڈیو مکنے۔ لائیو، وت گوشی لائیو بکنے، نی لائیو ہیں بھائی، نی دنیا گندگیں، ہرچی بہ گئے۔ نی بہ گئے، نی ما چی کنے؟ چوپ بہ۔ نی ہرچی بی، بی۔ لائیو کار ہمشہ، ہمشہ لائیو بی، بی لائیو ہمشہ۔ ہاں؟ ہمارا زوم کا اتنی بھی ٹرانسپیرنسی اچھی نہیں ہے۔ ہاں نا۔ ترا کہ زوم بکت کہ چے ہاں۔ زوم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی مئے اے پیغام دئیگ ءَ قوم ءَ را، پوریں ضلع گوادر ءَ، مکران ءَ و بلوچستان ءِ مہلوک ءَ را کہ مرچی مئے یک مذاکرات ءَ صوبائی حکومت ءِ وفد ءِ ظہور احمد بلیدی صاحب ءِ قیادت ءَ اتکگ ءَ مئے گوما گپ جت ءَ اور 3 ماہ ءَ مئے کرا مہلت لوٹت ءَ اور باقی امورانی سرا اور بارڈر ءِ سرا یک ہفتگی ءِ مہلت لوٹت ءَ اور لہتے قانون سازی ءِ وغیرہ ءِ۔ تو اے حوالے ءَ وتی کہ مئے ذمہ داراناں، سنگتاں، نوجواناں، محنت کنوکیں سنگتاں، وتی ذمہ داراں گوں مشاورت کو۔ مشاورت ءَ بعد مئے سجیں سنگتانی متفقہ یا ہمے رائے ایں۔ پہلا رائے ایش ایں کہ چار نوٹیفکیشن مارا داتگ ءَ، و چاریں نوٹیفکیشن ءِ سرا کہ یک فردے، یک وزیرے، سئے وزیر مارا چار نوٹیفکیشن دایاں و آئی سرا عمل درآمد کنائینت نہ کناں، گڑا آیانی گوما مذاکرات کنگ ءِ، آیانی گوما معاہدہ کنگ ءِ اہمیت چی ایں؟ آیاں گوں آ مئے مذاکرات ءِ ویلیو چی ایں؟ گڑا ہمے واسطہ مئے سنگت گوشگایاں کہ ما بلوچستان گورنمنٹ ءِ کہ سربراہ، وزیر اعلیٰ، کور کمانڈر، چیف سیکرٹری، اے سئین اگاں مئے گوما ننداں، مئے گپاں گوشداراں، سنجیدگی ءَ گوشداراں، مئے گوما مطالباتانی سرا گپ جناں، اے سئین گپ بکناں، ایشی چہ علاوہ ما کسی گوما مزید گپ نہ جنیں یا کسی گوما مذاکرات نہ کنیں یا معاہدہ نہ کنیں۔ یکے مئے فیصلہ ایں مرچی۔ دومی، یک ہفتگے بارڈر ءِ متعلقہ لوٹتگ ءَ، ما یک ہفتگے دئیگ ءَ تیار نہ ایں۔ ما مرچی 17 روچے ما نشتگیں و 17 روچے کہ آ بارڈر ءِ متعلق یک ٹکئی ءِ کار اشاں نہ کتا۔ ما مطالبات داتگاں، یک ٹکئی ءِ پیشرفت نہ، انگت ءَ کے ایف سی ءِ دستا ایں۔ اور صوبائی حکومت اے حوالہ ءَ ناکام ایں، کت کنگا نہ ایں۔ اور یک ہفتگے ءَ چتوکا، انی ما دو ہفتگ ءَ گیش نشتگیں، آ کت نہ کنگا ایں، یک ہفتگے چتوکا۔ ہمے واسطہ ما ای ہفتگے دئیگا بھی تیار نہ ایں، ما فیصلہ ایں کہ یک ہفتگے ما نہ دئین ایں۔ و اگاں ہفتگے شما کار کناں، گڑا مئے ہفتگے دھرنا جاری ایں، ما چارین ایں۔ چاریں ای ہفتگا چتو پیشرفت بی بارڈر متعلق یا نہ بی۔ و مئے انشاءاللہ باندا کوسٹل ہائی وے کہ پروگرامات آ بھی وتی ٹائم سرا آں، باندا اورماڑا، پسنی، کنڈ ملیر ایں، گڈانی ایں، سریں آ باں۔ و ما اشانی پدا آئیگ ءَ پدا کہ باندا ما گاڑیاں یل دئیں۔ ہمے احترام ءَ ما ایکسپریس وے احتجاج داشتہ کہ نہ کننے کہ چلو یک مطالبہ ایں مئے کہ گاڑی اشانی کرا، گاڑی گوشتے باندا ما یل دئیں، ہمے احترام ءَ کہ مئے مطالبہ پورا کتگے و اتکگا، اشانی احترام ءَ ایکسپریس وے ما بند کنگے پروگرام بیتا ما داشتہ۔ بلے مئے مرچی اعلان ایں دو ٹوک صاف الفاظ ءَ کہ مئے احتجاجی دھرنا جاری ایں و پورے ضلع گوادر ءِ و مکران ءِ عوام ءَ دستبندی ایں، درخواست ایں کہ بیائے، انشاءاللہ اے دھرنا وتی آخری منطقی انجام ءَ تک، وتی مطالبات ءَ 100 فیصد منوائین ءَ تک مئے احتجاج جاری بی۔ انشاءاللہ ما ہچ تف تسلیاں پاد نیائیں اور صوبائی گورنمنٹ ءِ ہما کہ اصل ذمہ دار اگاں مئے گوما ننداں، گڑا ما آیانی گوما گپ جنیں، وتی مطالباتاں اے دیما پیش کنیں۔ و باندا انشاءاللہ ما ہما کہ چیک پوسٹ ہستاں پورے مکران ءِ، ضلع گوادر ءِ، کیچ ءِ، پنجگور ءِ کہ آیاں شہری علاقہ ءِ توکا اسکولانی تہا، باندا انشاءاللہ مئے ذمہ دار پورا چیک پوسٹانی فہرستاں بھی جاری کن۔ و اے چیک پوسٹ بایدیں مئے دھرنے پادئیگ ءَ پیسر چیک پوسٹ ختم بہ باں۔ چیک پوسٹ ختم بہ باں اور بارڈر پچ بہ بی، ٹرالر مافیا دریا ءَ چہ برو اور مئے گاڑی، مئے مردمان گاڑیاں، آ مردمانی کرا مئے گاڑیاں، مردمانی کوسٹ گارڈ یا کسٹم کرا لانچاں، آ واپس کنگ بہ باں۔ فوری طور ءَ مئے دھرنے پادئیگ ءَ پیسر پیسر و باقی دگہ مئے امور ءَ انشاءاللہ آئی بارے گڑا ما گپ جنگ ءَ تیار ایں۔ ہفتگے لوٹاں، 15 روچ لوٹاں، ماہے لوٹاں، ما انشاءاللہ آئی سرا گپ جنگ ءَ تیار ایں۔ بہرحال مئے متفقہ سجیں نوجوانانی، عوام ءِ ذمہ دارانی، سینئریں ذمہ دارانی، مئے تحریک ءِ پوریں کہ سینئریں قیادت ءِ آیانی، ہر ورکر ءِ، ہر عوام ءِ دل ءِ آواز ہمیش ایں کہ مئے وتی بغیر وتی کہ مئے مطالبات آں، اے کہ بزنیں مطالبات آں، چار و پنچ آیاں 100 فیصد مئے حاصل نہ باں، ما دھرنا ءَ پاد نیائیں، وتی دھرنا ءَ ختم نہ کنیں۔ مرچی مئے دو ٹوک اعلان ایں اور مئے موجودہ وزیرانی بجائے ہما کہ اصل ذمہ دار آں، وزیر اعلیٰ، چیف سیکرٹری، کور کمانڈر، اے مئے گوما ننداں، مئے گپاں گوش داراں، سنجیدگی سرا مئے مسائل حل کناں، ما ہمیشاں گوں معاہدہ کنیں، ایشاں چہ علاوہ کسے گوما ما معاہدہ نہ کنیں۔ شمارے قبول ایں اعلان؟ قبول ایں۔ شمارے سجین قبول ایں؟ دستا چست۔ اگر ایشاں کت نہ کو اقوام متحدہ۔ عالمی سر شما قبول ایں سجین نا؟ شما یکسو ایں؟ شما دلگا پمیشا؟ مہربانی۔ تو دھرنا جاری ایں، دھرنا جاری ایں۔ دھرنا جاری ہے۔ میں ضلع گوادر کے، مکران کے، بلوچستان کے سب عوام سے کہتا ہوں، بھرپور انداز میں شرکت کریں۔ کل اورماڑہ زیرو پوائنٹ بند ہوگا، کنڈ ملیر بند ہو رہا ہے، گڈانی بند ہو رہا ہے، پسنی زیرو پوائنٹ بند ہو رہا ہے، سربندر انشاءاللہ بند ہو رہا ہے۔ پورا ضلع کے ماہی گیر اور شٹر ڈاؤن ہڑتال بھی پورا ضلع میں ہے۔ انشاءاللہ ٹرالر مافیا جب تک سمندر میں موجود ہے اور جب تک بارڈر اوپننگ نہیں ہوگا، جب تک یہ گاڑیاں کوسٹ گارڈ یہ لانچ واپس نہیں کرے گا، جب تک ہمارے مطالبات پورے نہیں ہوں گے، ہمارا دھرنا جاری ہے۔ اور وزیر اعلیٰ، کور کمانڈر، چیف سیکرٹری کے بغیر، ان تینوں کے بغیر ہم کسی سے مذاکرات نہیں کریں گے۔ میں یہ بچے ڈی سی بھی، ڈی سی صاحب کو میں نے بتا دیا، ان کو ڈپٹی کمشنر گوادر کو میں نے فون کر کے بتا دیا اپنا جو فیصلہ ہے اپنے ساتھیوں کا۔ تاکہ اچھا ہے کہ فون کر کے ان کو بتا دیں، تاکہ کہ ہمیں اطلاع نہیں ہے۔ میں نے ان کو فون کر کے اپنے فیصلے سے آگاہ کیا پہلے، پھر میں نے ویڈیو بنایا، پورے قوم کو بتایا کہ ہمارا یہ فیصلہ ہے۔ زبردست۔ برابر۔ بس۔ شما پادنے چار۔ باندا کوسٹل ہائی وے بند بی، کوسٹل ہائی وے۔ بقایا ایکسپریس وے، سی پیک روڈ بند نہ بی۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ آواز شرک، شرک، آواز سک دیر۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ ہمارا لوگ۔